حضرت زنیرہ اوہو حضرت زنیرہ دا ابو جہل وینزا دا ابو جہل او چی را گیره بیکلا دامرا بے اوالا دامرا چی بے وشبش او بودای و غریب دا رنگ نم تورا و او پیغور بے ورکا اولا محمد پیغمبر منی تو یو خدای منی زمون خدایان نمانی نو را گیره بیکلا بے والا نو زخمی بشوا نو غریبی با دا خپل سادر نبا ٹوکلا پریکلا نو مٹ پے پیوتڑا نو غرست یو ذلی رو غردولنو لاس مات شوئے لاس مات شوئے نو سوکے اسپتال تا بوزے اسپتال کم دے نو سوک والا علاجو کی دشمن کرده دا ابو جہل وینزا دا سوک والا راولی دا غزمانے تلون کے چی لاس والا اتڑی نو اغی اجد دا خپل کمیسنا یا سادرنا ٹکڑا پریکلا نو اغا لاس سے پی اتڑ اغی کیسا ہوئی اللہ چی تا خوشحال ہے زا خوشحال ہے در زخمی شو دیق دیتا دا خزو ایمان ہوئی جتا خوشحال ہے اللہ سے خوشحال ہے فریاد بم نکم پروردگار التوینے زخمی چوم غزبہ نویم کسی ظالستا پلار کے زخمی شو تمہیں بھی نہیں لازمات شو تمہیں بھی نہیں خدا فریاد بم یو ذلی پسرو والا نو چوی والا لندش و غریب سترگی لار اس بس سکئی پردی کور کے دا او دسماتی سر بس سکئی سوک بے بوزی او دسماتی لسوک بے گردائی بیا والا پیغور ورکا ویزا کنا اس تیغا خدای تا ہوا یا کنا اغا محمد تا دی ہوا یا کنا جسترگی دل جوڑی کی صلی اللہ علیہ پر تب تپی کوٹے تلاڑا اللہ اللہ مالا سنا زخمی جو خطا متا تو ما فریاد دے دکھے مالا سمات جو خطا تو میں فریاد دے دکھے استا پر ازا کی نن لندش ہم خدایا چی تو خوشحالے سے خوشحال یا فریاد دے استاد نم پہ غورے راکا وی ورشا وزا خدای تا دی ہوا ہے ہم محمد تا دی ہوا ہے پہ غورے راکا دا پہ غور نشمز غمل دو خبری دی اللہ یورا لومن یا ہم اس طرح کی جوڑی کا چیدہ پیغور ختم یا میں مڑا کا چکے زخلت دیکھی مڑا میں کا چیدہ کے زخلت تقبل پیغمبر استاد نم پیغور نشمز قبل نو چرا پاسے دنو اللہ غیرتی دستر کے جوڑے وے ٹک ٹاک یکنا چیدہ لجوڑی کی مالے خدای جوڑے کلستر کے نو دی بی بی باندے منخرے کے دے دا مکی پا کسو کے بوڑے قدر تو لیو خدای ملے نو حضرت ابو بکر واقشت پا بیو دے مزادہ کرا نہا اغوینزے غلامان نہا چی پا مکہ کے پہ نخرے کے دلے او پا مکہ کے بعد مکی پا کسو کے پا چکو والی شو او بربن بشو بربن دی بی بی زنیرے نوے جامعے ہوئے تمہارا گران کر نہ دا اغدی چی حضرت ابو بکر پا بیا غشتی دے وزاد کردی دے ازاد دا تکلیفات تیر شدہ مارو دا صدا پارا دے اسلام دا پارا کم دا پارا چی اللہ منگلخ وقت کردی وردویتو لکم الاسلام دینا دے دا پارا دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پا مبارک وجود اور دا غدا نیاز بینو مرگرو پا مبارک وجودونو اور رسول اللہ مبارک بتسلی ورکولا کتیبہ نشو بی بی سمیہ لو حضرت عمار لو حضرت یاسر لتسلی ورکولا خیر دلک صبر ہوکے خیر دلک صبر ہوکے اللہ بدین غالب کی صبر ہوکے اللہ بدین غالب کی